کار، انہیں کافی شروع کیتی ہے۔ او کافی سݨائی ہے مالکوس دے وچ، راڳ اوندے مالکوس اوندے سݨائی ہے۔ اوندے بعد ولا ہک ٻئے کوں آکھیے نے، اوں خیال مالکوس سݨائے، میکوں آکھیے نے میں قیس صاحب دی غزل آکھ گھندا رہندے تھوڑی جئی قیس۔ بس ایویں ترئی غزلاں سݨا تے فارغ تھیوں تے او اللہ یار آکھݨ لڳا، یار جمالی صاحبا، چنڳی نوی کیتی۔ میں کہیا کیا کیتے سے، خیر ہے؟ آکھے یار کوئی مالکوس تاں سݨاویں ہا۔ میں کہیا ہݨ تک اساں ترے ڄݨے جخ مریندے رہ ڳیوں، توں مالکوس سݨاواں۔ بھائی جان، اے آخری آخری جیڑھا ݙوہڑا سݨا تے ڳیو، بے ایمان بلاول قاصد والا سݨا کے۔ تو سݨو، ہݨ تہاݙے سامݨے تشریف گھدی امدن ساݙے وسیب دے بہت اچھے شاعر ہن، بلکہ ڈھیر سارے اچھے شاعر ہن، جو آپ شاعر وی ہن، شاعر گر وی ہن، استاد الشعراء وی ہن، اور اے، ہاں جی، جی، تہاݙے ناں نہیں پیا آکھدا، استاد الشعراء تاں لکھے پئے بیٹھے، جیلے پڑھسو تاں ݙسو۔ استاد الشعراء وی ہن، تے خاص طور تے ڳالھ اے آکھݨ چاہنداں جو اے پروگرام دے آرگنائزر وی ہن۔ کہیں تعارف دے محتاج کینی، میں ناں گھنساں تے بھرپور تاڑی دی گونج اچ اوکوں سݙیسوں، انہیں دا استقبال کرسو، سئیں رب نواز مخمور۔ سئیں، میرے واسطے جیڑھا ٹائم مقرر کرو دوست، میں اتنا سݨینداں، کیونکہ ختم تھی ڳئے۔ 2 منٹ آپ کو جا۔ اینجھا دھرتی تے سکھ دا پئے ڳیا ہے کال آکھیا ڳے۔ اینجھا دھرتی تے سکھ دا پئے ڳیا ہے کال آکھیا ڳے۔ جیڑھا لڄ پال نئیں سڳدا، اوکوں لڄ پال آکھیا ڳے۔ ایجھا دھرتی۔ اساں بزم اچ محبت دا چھڑا اظہار نی کیتا۔ اساں بزم اچ محبت دا چھڑا اظہار نی کیتا۔ خدا ڄاݨے اتھاں کیا کجھ اکھیں دے نال آکھیا ڳے۔ جیڑھا لڄ پال نئیں سڳدا، اوکوں لڄ پال آکھیا ڳے۔ ایجھا دھرتی۔ شعر سئیں۔ ساݙی گردن جھکائی ڳئی ہمیشہ جبر دے سامھے۔ ساݙی گردن جھکائی ڳئی ہمیشہ جبر دے سامھے۔ ساکوں کمزور سمجھا ڳے، ساکوں جغدال آکھیا ڳے۔ ساکوں کمزور سمجھا ڳے، ساکوں جغدال آکھیا ڳے۔ جیڑھا لڄ پال نئیں سڳدا، اوکوں لڄ پال آکھیا ڳے۔ ایجھا دھرتی۔ جیڑھی دھرتی اتے فصلیں دے ہوٹے رت پئی اڳدی ہے۔ جیڑھی دھرتی اتے فصلیں دے ہوٹے رت پئی اڳدی ہے، قہر تاں ہے جو اوں دھرتی کوں وی خوشحال آکھیا ڳئے، قہر تاں ہے جو اوں دھرتی کوں وی خوشحال آکھیا ڳئے، جیڑھا لڄ پال نی سڳدا اونکوں لڄ پال آکھیا ڳئے، ایجھا دھرتی۔ اساݙی جنگ ہے ویلھے دی روٹی، پر حقیقت وچ، اساݙی جنگ ہے ویلھے دی روٹی، پر حقیقت وچ محبت دے سوا جیوݨ وی ہے جنجال آکھیا ڳئے، جیڑھا لڄ پال نی سڳدا اونکوں لڄ پال آکھیا ڳئے، ایجھا دھرتی۔ اے ہن سئیں رب نواز مخمور صاحب۔ تے ہݨ جیڑھے میں شاعر کوں سݙیندا پیاں، او اکثر ایں سٹیج کنوں بے پناہ داد